Assalamu alaikum wa rahmatullah. Welcome again, dear pupils in grade 5. Now, we want to have unit 7, lesson 1. Here, structure. The structure today, we want to talk about passive voice. Passive voice, مبني للمجهول. It is something new for you in English, but in Arabic, I don't think so. I'm sure you had it in Arabic. المبني للمجهول. To omit the subject. إنه نشطب الفاعل ونركز. Here start with the object المفعول به. Then the past participle of the verb. التصريف الثالث للverb للفعل. يعني رح نحفظ كمان هنا زي ما حفظنا بالبداية الverbs. ورح نرجع نركز ونكرر ونقول by heart some verbs you have to put them in your mind. Okay. لازم يضلوا في مخك في دماغك. ما لازم ينشالوا هدول الverbs forever يعني للأبد على طول. Here the passive voice we need the object. Then after the object verb to be. الverb to be here حسب ال object عفوا حسب ال object اللي رح نبدأ فيه اللي هو المفعول به. الجملة أصلا المبني للمعلوم subject فاعل verb. طبعا الverb هنا قبلي لازم يكون verb to be أو verb to do حسب الجملة. Subject, verb and object. فعل وفاعل مفعول به زي ما أخذنا بالضبط بالعربي. زي ما بتاخده بالعربي بالضبط. فعل فاعل مفعول به هذه أقسام الجملة اللي هي المبني للمعلوم. معلوم من هو الفاعل هو السبجكت عندنا معلوم. هلأ بالإنجليش بنسميه passive voice. إحنا هلأ بنا الactive voice. الactive voice اللي هو المبني للمعلوم معروف يعني. نيجي للpassive voice المبني للمجهول. بنشيل الفاعل لعدم أهميته وبنركز على الأوبجكت اللي هو المفعول به بيجي وراء الverb to be حسب إذا كان الأوبجكت إذا كان الأوبجكت singular مفرد بنحط is وإذا كان الأوبجكت plural جمع بنحط are وراهم دائما الverb بيجي بالpast participle التصريف الثالث. هذا الرول تبع الpassive voice لكن إن شاء الله راح يتم شرحها specifically. Okay. Here the vocabulary. Scrambled eggs. Scrambled eggs are mating easily. Sorry. هون الexample للpassive voice. Scrambled eggs. البيض المخفوق. هيتها. Scrambled eggs. البيض المخفوق. هذا ال R. هون أخذت لأنه eggs plural. أخذت R. Made. هذه الميد راح تكون الpast participle للverb make. Easily. Easily هون adverb بإضافة ال ly اللي هو الظرف. الواي لأنه وصفنا الميد وصفنا الميد اللي عملها easily دائما قلنا الادفيرب بيوصف describe the verb الادفيرب describe the verb but the adjective الصفة describes the noun دائما هنا قلنا الادفيرب بيوصف الفعل نفسه أما الادجكتيف الصفة بتوصف الاسم. Okay. الفوكابولاري هير سوري سكرامبد سكرامبد ات مينز مخفوق سكرامبد مخفوق السكرامبد ايجز البيض المخفوق. اوكي بيت بيت يضرب او يخفق هون كمان instructions تعليمات instructions instructions هون تي اي او ايش صوتها instructions هون السي صوتها ايك instructions تعليمات mixture هير mixture T-U-H صوتها T-U-H mixture خليط أو مخفوق pour pour here يصب يصب thick لزج أو كثيف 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 لزج stir يحرك quickly يعني to stir it quickly يعني to move the mixture quickly إنك تحرك المخفوق بشكل سريع stir يحرك بسرعة stove here اللي هي الأوفن اللي هي الغاز stove الموقد موقد النار اللي بنطبخ عليه الغاز اللي هو listen one listen and read here CD listen from your CD this listen please here mom and her daughter a mom and her daughter okay أم وبنتها okay let's now read the conversation between the mom and the daughter
Here, I don't really know. This is the daughter. I don't really know how scrambled eggs are made. حقيقة أنا لا أعرف كيف يعمل أو يجهز الـ scrambled eggs, البيض المخفوق. البنت ما بتعرف. Her mom answered her, It's very easy. إنه سهل جدا. Easy سهل. The opposite of difficult. Just follow my instructions. فقط اتبعي. Follow اتبعي my instructions تعليماتي. First, أولا, beat two eggs together. حركي أخفق بيضتين مع بعض with little milk, مع قليل من الحليب. Well, حسنا بتقول بنت, the eggs are now beaten together. الآن البيض هذا eggs هيته. هذا صار هنا plural جمع. أخذت are now الآن beaten. Past participle لبيت قالت لها اخفق صارت قالت لها البيض الآن مخفوق together مع بعض beaten past participle لبيت يخفق What's next ما التالي قالت لها أمها melt ذوبي melt ذوبي some butter بعض الزبدة in a frying pan في مقلاة and pour in the mixture وصبي على المكستشر على الخليط إذا صبي الخليط بعد ما تذوبي بالفرينج بان الملت ذا باتر الزبدة صبي pour the mixture الخليط Here the butter is melted هذا البتر singular لأنه uncountable nouns من ال uncountable nouns يا مس البتر الزبدة الأسماء الغير معدودة اللي ما بقدر أعدها تعامل معاملة المفرد الأسماء الغير معدودة اللي هي in English uncountable nouns يا تعامل معاملة المفرد فهير the butter uncountable nouns ما بقدر أعد الزبدة بقدر أعد ألواح زبدة bars of butter أما الزبدة نفسها لما بيجي مثلا معلقتين ثلاثة أو كمية من الزبدة ما بقدر أعدها فبنعملها معاملة المفرد ف the butter is melted أخذت is هي لا نعملها معاملة المفرد we past participle la melt يذوب melted And the mixture is poured in. والخليط صب. Mixture الخليط. هذا الخليط كمان is معاملة المفرد. لأنه صار سائل مخفوق. فعملنا معاملة المفرد لأنه ما بينعاد poured now. Poured. اللي هي past participle لpour يصب. Then stir with a spoon. حركي بالملعقة. حركي السريع بالملعقة. Stir with a spoon. And cook until the eggs start to get thick. وضلي أطبخي حتى يتخن يصير كثيف. Start يبدأ الـ eggs بالكثافة تخفقي. ضلك أخفقي فيه يعني وينطبخ حتى الـ eggs يصير كثيف ولزج. Look, the eggs are cooked now. انظري, the eggs البيض هنا plural جمع أخذت are cooked. Past participle لcook. هنا بنتعامل مع التصريف الثالث بالpassive voice مش الثاني. Now الآن. Her mom answered, Great. Take the frying pan off the stove. قالت لها رائع عظيم. Take the frying pan. خدي شيلي هلأ الفرينج pan off. يعني take it off. شيليها. أبعديها عن the stove الغاز النار your scrambled eggs are ready بيضك المخفوق هلأ اللي عملتي are ready صار جاهز thank you very much mom now أشكرك ماما كتير now I know how eggs are scrambled الآن عرفت كيف يعمل أو يخفق البيض how eggs are scrambled هذه eggs are أخذت لأنها هنا plural اخذت are scrambled اوكي خفقة اوكي ف this is the conversation هون بدنا نركز على passive voice ونحفظ الفوكابيولري يا مس وان شاء الله رح ابعتهم كمان مصورين تحفظهم اوكي here activity number 2 act out the conversation بدك تمثله يا ريت تروح انت وماما على المطبخ بهالحجر بهالاوضاع اللي ما شاء الله عليها الله يا ربي يبعدها ويفكها قريبا ان شاء الله وتعملوا scrambled eggs تتسلى انت وماما سواء انت كنت boy or girl you have to know how to make scrambled eggs okay Don't be angry, mom. لا تزعلي منا. بنعلمهم يفوتوا المطبخ يخبصوا. Yeah, see you later. Goodbye. Now, let's go to listen to. Listen to here.
listen to vocabulary. Steal, steal يسرق. Publish, ينشر. ينشر يعني كتاب، ينشر صحيفة، مو ينشر غسيل هنا. Publish. Okay. ينشر مقالة. Include, يتضمن، يحتوي. ماندارين، الماندارين here يا مس it is a kind of language. It is a language، عبارة عن لغة. This language is spoken in China، في الصين. هذه لغة اسمها في لغة، طبعا الصين فيها مئات اللغات تتكلم في الصين، فماندارين is one of these languages. Okay. Service خدمة. بالفاتورة، فاتورة. Bookshop، محل بيع الكتب، اللي هو المكتبة لبيع الكتب. Raisin هنا الزبيب، اللي هي dried grapes العنب الجاف، شو بنسميه raisin، اللي هي الزبيب. Electronic dictionary، القاموس الإلكتروني. Electronic dictionary قاموس. Electronic فهنا القاموس الإلكتروني. هنا عندك CD تقدر تسمعه وتسمع الأفعال منيح. Listen and complete the table. The first one is done for you. الأولى معمولة لإلك. طبعا هذا موجود على السي دي يا مس. أنا هلأ رح إيش أعطيكم إياهم. Eat يأكل. Eat simple past. والpast participle eating. هنا الأفعال يا مس. هذا simple present. هذا simple past الماضي البسيط. هذا المضارع البسيط الماضي البسيط. والpast participle اللي هو التصريف الثالث للفعل اللي قلنا لازم نستخدمه هذا. ركز عليه بالباسيف فويس يا مس، بالباسيف فويس. اوكي، بالمبني للمجهول. هير سبيك سبوك الباست بارتيسيبل سبوكن، سمبل باست سبوكن. كيب كيبت كيب يحافظ. هنا سبيك يتكلم، كيب يحافظ او يربي. كيبت grow يزرع أو ينمو. grow طبعا بتصير بالإي بدل الأي. وهنا grown الباست بارتيسيبل. grow هنا GROW السيمبل باست صارت GREW. grown بس بضيف للبريزنت إن. sell sold. steal stole sell يبيع، سوري يبيع ما حكيناش معناها. steal يسرق، stole سرق، stolen مسروق. include يتضمن، included. publish ينشر، published here past participle كمان. write يكتب، wrote كتب، written. okay. activity number 2 complete the sentences with verbs from one above. واحد من هدول الافعال رح نعبيهم هون. ماندارين رح تعامل معاملة السنجولر، رح ناخدها is، لانه هون يا مس بدنا نحكي على الباسيف فويس، جمل الباسيف فويس، لكن احنا بدنا نكمل الفيرب تو بي مع الباست بارتيسيبل للفعل. is spoken or written. written مش حاطين سبوك، بس هي المفروض spoken in China. written مو مشكلة، تكتب وتتكلم في China. written يمس اثنين صح إذا كانت written صح، وإذا كانت spoken صح. هاي spoken هون spoken، هادي spoken، ما في مشكلة. The New York Times هادي صحيفة مس، newspaper. is a daily newspaper. It is لأنها it أخذت is published every day in published تنشر يعني every day of the year كل يوم على مدار السنة is published. here number 3 cotton القطن is طبعا معاملة المفرد لأنه uncountable cotton. is grown يزرع ال past participle grown in Egypt يزرع في مصر. Where are your مس شوي بالله لو سمحتوا bicycles. Where are our bicycles. sorry أين دراجاتنا الهوائية. I think they are أعتقد أنها stolen سرقت.
بيسألوا عن درجات الهوائية مش لاقينهم البايسيكلز، فبيقول أعتقد they are stolen. You didn't pay for the service. أنت يعني لا حاجة لك أن تدفع للخدمة. It is لأنها singular included in the bill، متضمنة في الفاتورة، يعني من ضمن الفاتورة، ما في داعي تدفعها لحالها اللي هي الخدمة للخدمة. Included the bill الفاتورة. This letter هذه is الرسالة. This letter is written by Ali. I know his handwriting. بعرف خطه. Handwriting خطه. Electronic dictionaries هذه جمع are هنا sold to buy. Sold to buy at Talal's bookshop. تباع في مكتب الطلال. الالكترونيك ديكشنرز القواميس يعني الإلكترونية. If these reasons هون جمع are for long time kept احتفظت فيها لوقت طويل for a long time they'll go bad رح يصيروا سيئين، يعني إذا ضلينا محتفظين بالزبيب لفترة طويلة رح يصيروا سيئين يخربوا يعني. Okay dear goodbye now. Meet you in lessons 3 and 4. Goodbye.